Mister White Kerio district Naushahro Feroze village is Bhiria road بيواسس ڪي queen پاسس هيزر ڪي فيورٽ پاسس چينا چان چون چون ڪو مي شين ڪيان چان چان تان چين چو شو ڪو ڪو مي شين چان ڪان ڪان وا چان چو شو عربي وا ال حسم اي تا لبا ڪا ال بسڪوٽا وا او تا مها ڪا ايلي سمين الا ڪما هي تا بنگلاديشي ٻاٽڙها ٿمڙا شوڪا ڪوئل به ڪوئلا شمٽا هاٿ ڪي فيورٽ پاسس چين هڪڙي ڏينهن ڪراچي پيو وڃان، جهاز ۾ چڙهي پيو وڃان، جنهن مهل مون ٻاهر ٻانهن ڪڍي، مون کي انگريز هڪڙي چيو، ويو لوس ڪي فين پاس زين مان ٻاهر ٻانهن ڪري وري اندر ڪيائين، اهو ڪهڙو ملڪ آ؟ مون چيومانس، اهو سوئزلينڊ آ. چيائين، مون کي چيائين، توکي ڪيئن خبر پئي؟ مون چيو، ٿڌي هوا لڳي پئي. مان چيم، سمجهو سوئزلينڊ آ. ٻيو ملڪ آيو، وري آفريڪا آيو، وري چيائين ته ڪهڙو ملڪ آ؟ مون کي چيائين ته توهان کي هوا ڪهڙي ٿي لڳي؟ مون چيو گرم هوا لڳي پئي، مان سمجهي ويس سائوٿ آفريڪا آهي. وري جيڏي مهل وانچ ٻڌل هئي ته مان سمجهيو ڀئي اهو سس ڪي فيل پاس لاس ڪي فيل پاس ٿين، ٻانهن ٻاهر ڪري وري اندر ڪيم، مون کي چين ته نواب شاهه آهي، هي تنهنجي وانچ ئي لاهي آ. واٽر لاس ڪي فيل پاس ديس ڪي فيل پان واليڊر ڪي فيل هال مان مان شاگرد آهيان جاڙي خان مشڪري جو مان ان جو شاگرد آهيان نوابشاهه ضلعي جو هو ڪاميڊي اسان جي تقريبن پراڻو دور آ اوڻيهه سو چوراسي پنجاسي جو چاچي محرم سان واسطو هو چاچي اشرف سان اسان جو واسطو هو مان ڪراچي ويو هوس جنهن مهل سول اسپتال ۾ اشرف هو ويچارو بيمار هو اتي مان پڇڻ به ويو مانس پوء وري اسان جو ٿورو گهڻو واسطو برڪت سان به هو برڪت هن جو ڀاء هو مون کي هيڏي پوئتي تقريبن ڊاڙي ڪچهريء جي لاء وٺي ويندا ها ڀوڳ چرچي لاء وٺي ويندا ها اهي اڳيان ماڻهو آهن ئي ڪونه هاڻي جيڪي ماڻهو چينا جا ماڻهو نڪري پيا آهن هاڻي ماڻهو اهي آهن ئي ڪونه جيڪي اسان جي هن کل وقت جيڪو صدر آ نوابشاهه پريس ڪلب جو انهن جو فرزند آ محرم اشرف مشرف علي ننڍو ننڍو جيڪو ها مشرف ڀٽي صاحب اسان جي ملاقات اڃا ڪانه ٿي آ جي انشاء الله تعالي ملاقات ٿيندي ڪراچي کان اچڻ وارو آ ۽ ايندو ته انشاء الله تعالي اسان کي ڇو جو اسان کي پراڻي محبت مليل آ هن پراڻي جڳهه ۾ ۽ هاڻي ته هينئر وڏو سسٽم ٿي ويو آ ۽ وڏو هڪڙو پريس ڪلب وڏي ڳالهه ٿي وئي آ ۽ هينئر انشاء الله تعالي اسان مشرف صاحب سان انٽروڊڪشن ڪنداسين thank you very good very fine okay ready hearts ڪي فير پوسٽ thank you.